آپ کی بھی منگنی ہوئی ہے؟ آہو، یہ گل صحیح ہے۔ کب ہوئی ہے؟ یہ 4 دن ہوا۔ 4 دن ہوا ہے۔ مبارک ہو آپ کو۔ جی۔ شادی پہ بلائے گا؟ انشاءاللہ۔ کب ہے شادی؟ 6 مہینے تو لگے گا۔ آپ کے بھائی سے پوچھا ہے میں نے۔ یہ میرا مسیر ہے نا۔ مسیر ہے۔ کہتا ہے 5-6 مہینے لگے گا شادی کو۔ ابھی 5-6 مہینے تیاری کروں گا میں، انار کھلے کھاؤں گا۔ انار کے ساتھ تیاری ہوتی ہے۔ انار کے ساتھ صحت بنے گا نا، خون آئے گا۔ اچھا۔ خون پیدا کرنا پڑتا ہے۔ خون پیدا کرنا پڑے گا، آپ پر گزرے کل نا۔ کام آئے گا نا۔ آپ پر گزرا ہوگا کیا؟ یہ اس کا پہلی آپ کا شادی ہو چکا ہے یا نہیں؟ میرا شکر الحمدللہ، تین بچے ہیں۔ ہاں، آپ نے انار کھائے ہوں گے نا؟ آج یار، کام آتے ہوں گے نا؟ ہمارے دور میں انار نہیں تھے، غربت تھی۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ فیر حاضر ہوئے جی اک نئی ویڈیو گھن تے۔ اج اساں موجود ہاں اپنے گراں نے کھیتاں وچ۔ تے اساں تکی سکنے ہاں پچھے اس ویلے کنکاں رڑی چکی ہیں۔ تے پچھے او ادھر جاؤ تے اساں کی اتھا اک ٹریکٹر وی نظر اچھنا سی، اتھا او کنک شنک رہی رہے، کافی دور ہے، اتھا اساں جائی تے نہ سکنے۔ اج نی جیڑی ویڈیو ہوسی جی، او ولاگ ہوسی ہے۔ اگے اساں کی بایا سی کہ کنکاں رڑی چکی ہیں، باہر اساں تکنے ہوسو ہے، تے اسی کنک رڑی ہوئی ہے، تے اے کٹیاں وی اتھا آئی گئیاں جی۔ کنک کھانے سے، کنک مولی نی ہے، تے اے پہلی آئی گیاں۔ ظاہر ہے چرا شرا کھائی رہیاں، ادھر آ رہیاں بنا چرا ہے، اے چرا کھائی رہیاں۔ باقی باڑی چ نہیں مٹی لبسی ہے جے کھان دا۔ شہر نی طرف دورہ سی ہے، تے اس ویلے راستے ہی موجود ہاں، تے اساں کی اتھا نظر آئیاں جی جنڈاں۔ تساں پتہ ہے دیہاڑے آئی گئے بیر شیر وی، تے اتھا اساں کی جنڈ نظر آئی سی، میں کوئی کھائی پی جلانا۔ پینا کیا کھانا ہی ہے، اتھا جنڈ نظر آئی سی، پر اس طرح بیر آئی کونی ہے۔ ساڑے پاسے بیر جا کون لگے، باقیاں علاقیں بیر تیار ہوئی گئے، لوک بیچنے پے۔ تے میں آخیا کوئی کھائی جلاں، پر جے کچے ہی ہے، اے اک لبھا آ، اسی ٹیسٹ مارنے آں۔ آہا، اجے کھٹا ہی ہے، میٹھا ہوسی، اجے ٹائم لگسی ہے اسی وچ۔ آئی جاؤ، سارے کھاؤ نا۔ آئی جاؤ، آئی جاؤ۔ بس، تساں وی اچھو کھاؤ، تساں کی اجازت ہے نا۔ اچھو، اچھو، تساں کی اجازت ہے کھلی۔ کھائی جاؤ نا تھانے بیر۔ استاد پچھنے کس اجازت کندی ہے نا بیر کھانے نی۔ میں آخیا اپنا علاقہ ہے، اپنی جنڈ ہے، جتنے مرضی آ کھاؤ ہے۔ تے تساں وی آئی جاؤ، بیر کھانے نے تے سارے علاقے چ بیر اس ویلے تیار ہونے پے۔ اے کہ ہن تھوڑا ٹائم لگسی ہے تیار ہونی، باقی جے کچے ہفتہ 10 دیہاڑے مالے نیچے نے پکنے واسطے۔ ظاہر دھپاں لگسن، انہاں کی تے پکسن۔ سردیاں کیا دھپ لگسی ہے، ٹھنڈا ہی لگسی ہے۔ تے باقی ہن دل کرنا میں اتھے ہی ٹکاں نا، پر اے کہ اگے وی پہنچنا، بندہ انتظار کرنا ہوسی ہے۔ ہن شہرا وچ جاساں تے شہرا وچ شہرا دا ماحول ہونا، دیسی ماحول ہے، اتھا نہیں لبنا۔ آہا، چس آئی گئی ہے اتھا بیر کھانے، میں نا بیر ہی کھانا نا بکریاں نال۔ تے پتہ جتھا بکری گاڑی بڑی جانی ہے نا، تے فیر اپنا کم کری تے باہر نکلے۔ تے گرائیں چوں اساں باہر نکلتے ہیں، تے اس ویلے اساں پہنچی ہیں شہر ہے، تے شہر ہے زمان چوک۔ اتھا تساں پتہ ہے کافی رش وغیرہ بھی ہونا ہے، عوام اساں کی اتھا نئی سو نئی ملنی رہنی ہے۔ اے ساڑے نال پاپے ہوری موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے خان صاحب؟ ٹھیک ہو بھیا؟ اللہ کا شکر۔ کیا نام ہے؟ حیدر علی۔ حیدر علی، کدھر آیا ہوا تھا؟ ادھر ہی ہے، فروٹ کا کام کرتا ہے، زمان چوک۔ اچھا، کام کرتا ہے، میں سمجھا فروٹ لینے کے لیے آیا تھا۔ نہیں، نہیں، فروٹ بیچنے ہیں۔ اچھا، کیا کیا بیچتا ہے فروٹ میں؟ کیلے، انگور، انار، سیب۔ سب کچھ آ رہا ہے۔ سب کچھ۔ عوام کیا لے رہی ہے زیادہ؟ اس ٹائم تو انار چلتے زیادہ۔ ریٹ کیا چل رہا ہے انار کا؟ 300، 250 ریٹ ہے۔ پتہ چلتا ہے آپ یہ انار بہت کھاتا ہے۔ انار۔ اسی لیے لالی چڑھی ہوئی ہے پھپھوں پہ۔ کیا کرے یار، اب تو بیچنا ہے، کھانا تو پڑے گا۔ باقی ادھر وہ بھائی بتا رہے تھے کہ آپ کی بھی منگنی ہوئی ہے۔ آہو، یہ گل صحیح ہے۔ کب ہوئی ہے؟ یہ 4 دن ہوا۔ 4 دن ہوا ہے۔ مبارک ہو آپ کو۔ کس ہوٹل پہ جانا ہے آج؟ پھر اس ٹائم دیکھیں گے کس ہوٹل پہ جانا ہے۔ ہم آ گئے، ہم تو روزانہ نہیں ملے گا، آج ہی ملا ہے۔ تو میں کہتا ہوں پارٹی آپ کرا دیں۔ حاضر ہے۔ جس ٹائم مرضی۔ شادی پہ بلائے گا؟ انشاءاللہ۔ کب ہے شادی؟ 6 مہینے تو لگے گا۔ 5-6 مہینے، اس وقت تک ہم پتہ نہیں رہیں گے یا نہیں رہیں گے۔ ساڑے نال بلا صاحب بھی موجود ہے۔ روزی خان ہے۔ روزی خان۔ نام ہی روزی ہے یا لوگ بلاتے ہیں روزی؟ نام ہی روزی خان ہے۔ ہاں، روزی، روزی روٹی۔ روزی اللہ دے گا روٹی۔ کیسا جا رہا ہے کام؟ شکر الحمدللہ، اللہ کا بڑا احسان ہے۔ آپ کے بھائی سے پوچھا ہے میں نے۔ یہ میرا مسیر ہے نا۔ مسیر ہے، پوچھا ہے۔ کہتا ہے 5-6 مہینے لگے گا شادی کو۔ ابھی 5-6 مہینے تیاری کروں گا میں، انار کھلے کھاؤں گا۔ انار کے ساتھ تیاری ہوتی ہے۔ انار کے ساتھ صحت بنے گا نا، خون آئے گا۔ اچھا۔ خون پیدا کرنا پڑتا ہے۔ خون پیدا کرنا پڑے گا نا، آپ پر گزرے کل نا۔ کام آئے گا نا۔ آپ پر گزرا ہوگا کیا؟ یہ اس کا پہلی آپ کا شادی ہو چکا ہے یا نہیں؟ میرا شکر الحمدللہ، تین بچے ہیں۔ ہاں، آپ نے نال کھائے ہوں گے نا۔ آج یار، کام ہمارے آتے ہوں گے نا۔ انار نہیں تھے، غربت تھی۔ غربت تھی۔ کچھ نہ کچھ تو آ گیا ہوگا نا۔ ہاں، دال روٹی بھی ملتی تو بڑی بات تھی۔ دال۔ گھی تھا، مکھن تھا، بھینس تھا، گائے تھا۔ واہ جی، یہ انار ہے۔ یہ انار ہے، وہ سیب ہے، وہ امرود ہے، یہ امرود ہے، ہاں۔ اور یہ انگور ہے۔ پتہ نہیں چلتا ہے۔ ڈالو کہ ویڈیو آپ کی آئی ہے، اور اس کو کیلا بولتے ہیں۔ آپ نے سب کچھ جو رکھا ہوا ہے نا، وہ سب لال بنا لیا۔ لال لال نہیں، سفید بھی ہے، سرخ بھی ہے، لال بھی ہے۔ واہ جی واہ۔ بسم اللہ، اساں پہنچے ہیں شریفاں نی دکاناں پر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ آج بڑے بزی ہو؟ آج جمعہ سی ادھر۔ کیا منہ کیا بنایا انہیں؟ عثمان اعظم نہیں لبھا کیا؟ انہاں نے اساں کی پارٹی نہیں کرائی تے۔ میں نہیں کرائی، انہاں سموسیاں نی پارٹی کرائی ہے، تساں کی کیا کراسن؟ میں ایک آٹو سکریم آئی جی نا، مڑی میں کیڑی دتی نہیں سی۔ میں انہاں سموسہ کھوالیا۔ 100 روپے نی گل سی تو انہاں جی چولی ماری گئی جی۔ نہیں، انہاں سموسہ کھوالیا آ۔ اتنی تنخواہ انہاں نی آئی 8 مہینے تو سموسہ نہیں کھوالیا۔ تو سوچی گئے پھر سموسے نال تے کری گئے کچھ۔ ایک آٹو سکریم مارے انہاں جڑا نا ہے مارنا کم کیتا۔ کل مار باہروں باہر نکلی گئی۔ اج اچھا تو پور ہونے نا، جائے کون نا۔ اج دیہاڑی ملے تو سٹورا پتہ ہے، میں تک کدے منہ پرا کری گیا۔ میں واہ۔ تکو جی۔ کوئی پاپے نا کہ انہاں لارا لایا سی کہ سائیں کھلاساں، پر انہاں کھلایا کوئی نہیں۔ میں انہاں آخیا سی پارٹی کھلاساں، سموسہ تاں جی کھوالیا نے۔ آخیا میں کھوا۔ سموسہ کھادا نہیں، مکی آئس کریم ہی نہیں کھوالی نے۔ پہلی گل او آئس کریم مہنگی ہے نا۔ تساں کیا منہ بنایا جی؟ ہیلو، ہیلو۔ اساں اچھا لگ رہے ہونے ہیں۔ او اساں نے انہاں نہ آیا، انہاں کلا پرسوں لارا لایا سی اساں کی۔ اچھا۔ یہ ہاں، اسی تے پارٹی شارٹی کرا۔ کون نے کرائی نا؟ مبارکباد دینے جی، مبارک ہوا۔ استاد اساں مننے نا نا، راشد کو پوچھنا اس کیا آندا سا۔ ہاں، اے بھی بہت نا۔ اے آ۔ مبارکباد دینا پر کوئی کھا پی کے مبارک نہ، دینا۔ نہ، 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 پہلے مبارک آئس کریم آئی۔ ہاں۔ انہاں آئس کریم بھی کوئی کھالی۔ نہیں، نہ، پوچھو، میں کیا کھوالیا نا؟ راشد صاحب نے تو میں سر بریانی کھوالی ہے، VIP۔ سموسہ، سموسہ۔ بریانی پاپا۔ سموسہ۔ ویڈیو لگا ہوا سر بریانی۔ سو کیا اس طرح آخیا سی؟ 100 روپے دی بریانی۔ بریانی لگی ساڑی ویڈیو میں۔ تے تساں کیا آخیا سی انہاں کیا؟ نہ تساں کیا آخیا سی انہاں کیا کھواساں؟ ہاں ہاں، کھوالی نے کونی۔ مڑی تے آئی کونی دکان۔ اج آئی گئے نا، اج آئی گئے نا۔ چلو انشاءاللہ سوچ رہے ہیں۔ سوچ رہے ہیں، نہیں سوچ جڑی اچھی ہے۔ ہاں ہاں۔ مہربانی نی گل ہے۔ نہیں، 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 نہیں۔ نہیں تو آئی کرنا، وہ دیکھا اپنے ہونے۔ اے کوئی بندے کوئی جانے پچھانے صحیح لگنا جی۔ اللہ خیر، اللہ خیر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ہے نا؟ اس سعودیہ سوں آئے ہو کیا؟ السلام علیکم۔ دبئی سوں، دبئی سوں۔ اللہ شکر۔ اور سناؤ، کوئی جائی رہے ہو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ اور کراچی۔ جی نا، ادھر آیا، تساں پتہ انہاں نی پیمنٹ آئی وی نا جی۔ ہاں۔ جدھر آخنے اساں۔ تو مبارک چلنا ہے کون نے اج کچھ دیو نا۔ نہ، نہ، میں تکی رہا مبارک ہے نہیں چلے جائے پورا ڈبہ جی۔ ہاں۔ بابا، سکے پر تو باقی اساں کے دوست حضرات لبھے جی۔ اساں جلے ساں چکسواری۔ اساں موجود ہوساں۔ لیکن ایک چیز بھی اور بہو، جرسی کونوں لائی ہے؟ ہماری صحت زیادہ چنگی ہے، ساریاں کمزور نہیں ہیں ہمارے لیے، صحت مند۔ ماشاءاللہ، یہ صحت مند۔ کوٹ بھی لایا، اس نے نقل کوٹ میں گھننا۔ انہاں رچھے والا لایا ہوا اپر۔ چکسواری بازار جائی رہے ہیں تے اس ویلے اساں پہنچی آئے ہیں جی ڈڈیال شہر وچ۔ تے شہر وچ اچھو ہے، سا اج تک اساں ٹریفک نظر آئی رہی ہوسی جیڑی او ہے گھٹ، کیونکہ اج ہے جمعہ، تے جمعے ٹریفک ہمیشہ گھٹ ہونی، کیونکہ بازار جیڑا ہونا ہے او کلوز ہونا ہے۔ سو تکی سکنے سو ہے دکاناں ساریاں بند ہیاں، اکی دکی دکان کھلی ہوئی ہے۔ ظاہر ہے پھر عوام اچھنی کونی ہے، کیونکہ بازار بند ہونا ہے، شاپنگ سینٹر بند ہونے ہیں۔ تو عوام گھر بھی نہ اس دے ریسٹ کرنی ہے۔ اس ویلے پہنچی ہیں جی پلاک پلے۔ پلاک شریف۔ پلاک شریف۔ او بڑے سوہنے لگنے۔ گراں کسرا، گراں کسرا۔ کیڑا اے؟ ثاقب نواز کشمیری صاحب۔ واہ جی واہ، بڑا سوہنا ویو ہے جی، بیک سائیڈ تے پہاڑیاں اور سائیڈ پل۔ ہائے ہائے۔ نظارے۔ اور اگے بھی بڑا سوہنا لگ رہا ہے۔ ہم تمہاری راہ دیکھیں گے صنم، تم چلے آؤ پہاڑوں کی قسم۔ تو ہن ساڑا سفر جاری ہے جی چکسواری والی سائیڈ۔ اساں اس طرف بازار پہنچی ہیں، اے بازار بھی خالی ہے، جس طرح ڈڈیال نا بازار خالی سی، اسی ساریاں دکاناں بند ہیاں۔ ظاہر ہے اتھے آئے ہاں، رات ہوئی چکی ہے، اساں دسیاں ہوسن لائٹاں شائٹاں بھی بلیاں، اور جیڑی ٹریفک آئی رہی ہے، ٹریفک آلیاں بھی اپنیاں لائٹاں بالی تے اچھنے پے۔ ظاہر ہے نیڑے تے گھر جائی نہیں سکنا، پر انہاں نیاں لائٹاں کون بلیاں۔ اے لائٹاں بند کری دسیاں۔ انہاں لائٹاں بند کیتیاں اپنیاں جی۔ باقی ہن اساں پہنچی آئے ظاہر ہے اس طرح، ہن اساں جاساں جی پاپے رحیم ہوراں نے گھر۔ اگلا پہنچی آیا پاپے رحیم نے گلی وچ۔ گھر، گلی وچ پہنچی آئے۔ گلی وچ پہنچی آئے جناب۔ باقی ہن انہاں نے گھر جاساں۔ اج کم لیٹ ہی ہوسی، چلو اساں یار کوئی 10 منٹ ذرا گپ شپ ہی بندے نے۔ چلو جی، کوئی نہ کوئی بندہ اسی استقبال تے کرسی یار۔ السلام علیکم۔ بسم اللہ۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جان، کیا حال ہے؟ ارے، بہت شکریہ پاپے نا۔ تھینک یو۔ اساں جلدی نہ ہوئی گئے؟ نہ، نہ بابے، جلدی کس طرح؟ جلدی اور ٹائم ہی نہ بیا، کتنا ٹائم ہویا؟ صدقے جاواں۔ 6:30۔ بے ماڑی بھیڑے بنانی ہے جے۔ ہاں، ہاں۔ انشاءاللہ۔ میں نال برے لگے رہے ہو۔ اور سناؤ؟ اور سناؤ، شکر الحمدللہ۔ میں دوئے منجھ چوئی۔ جی؟ منجھ چوئی۔ نہ، منجھاں ماڑیاں اندر۔ اچھا، ٹھیک۔ ایک ماڑیاں نہیں۔ اچھا، ٹھیک۔ جی، ماڑے دوستو، کھانا شانا کھائی تے اس ویلے اساں موجود ہاں جی ایسر بازار وچ۔ ایسر بازار وچ بھی ماڑے لئی کوئی بندہ نظر کوئی نہیں، سارا گھر چلے گیا۔ اساں تے نہ۔ اس ویلے کیا ٹائم ہے؟ اس ویلے سر جی 10، 10:30۔ ٹائم ہوئی گئے۔ کیا ہوئی گیا؟ 10:15۔ 10:15 ہوئی گئے۔ برف تیری بھی۔ پتر جیڑے اساں کے چھتر پے سن نا۔ ہاں۔ پہلی بار جلے ہو مالے یوٹیوب جدوں آیا۔ ہاں، لیٹ۔ پہلی بار جلے ہو لیٹ۔ ہاں، 10:30۔ باقی تو سب جانے ہوئے ہیں لیٹ۔ پر ٹائم بنایا ہونا۔ سردی لگا تو کول سردی لگی پاپا۔ میں صحیح آیا سا کہ جرسی لائی دا چھوڑ، میں جلے پوچھنا سا کہ۔ او اس پارٹی اتنی تگڑی کھائی جائے۔ او پارٹی تے کھادی پاپا، سردی بڑی ہے۔ سردی بڑی لگی ہے، ذرا آیا۔ پارٹی کیسی رہی ہے؟ پارٹی بہترین۔ کس کس نال ملے ہو اج؟ اے موڈیز عیش ولاگ سے، پاپا رحیم سی۔ نعمان مغل صاحب بھی آئے سن۔ ہاں، نعمان مغل اتھا سی۔ تے انہاں دوستاں یاراں نال ملاقات ہوئی، بہت اچھا لگا۔ تے باقی کھانا جڑا آیا سی نا، بڑا ہی ٹیسٹی سی۔ ویڈیو نہ بنائی سکے۔ ذرا بزی ساں جی گپاں وچ۔ تے باقی انہاں والے عوام کی اجازت کہ اس دوبارہ کس طرح خدمت، اس طرح نئی نئی ویڈیو کے انتظار ضرور ہے۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔